ادا ٻڌائيندو وڃ هي ڇا ڇا آهي؟ او هي ڇا آهي؟ هي ڪيلو آهي. هي مالٽو. پوء سنگترو ڪهڙو هوندو آهي؟ هي صوف واهه جو آهي. بلڪل اهو گهڻي جو آهي؟ 30 روپئي جو. هل ماري the اي ناريل آهي. ها نه سنگترو ڪهڙو هوندو آهي وري؟ هي ته مالٽو آهي. سنترو ٻيو هوندو آهي اهو. هي انگور. انگور واهه جي شيء آهي. ها نه مان هيڏانهن ڦري ٿو اچان ته اهو انگور جيڪي آهن واهه اهي نيري رنگ جا ڪونهن معنيٰ اهي اڇي رنگ جا آهن. ها اهي واهه جو آهي. توکي ڪهڙو فروٽ وڻي پنهنجي کائڻ لاء؟ سائين مون کي پنهنجي کائڻ جي لاء ته سڀ وڻي ٿو ڪيلو به وڻي. ائين نه ڪر نه سڀ ڪونه وڻندا آهن. مون کي انب ڪونه وڻندو آهي. مون کي ڪيلو ٿو وڻي سائين کائڻ جي لاء. انب انب. انب نه مون کي نه وڻندو آهي. پوء تون مان معنيٰ هڪ جهڙا آهيون. هن کي به انب ڪونه وڻي مون کي به ڪونه وڻي. صوف رعايت سان ڏي ته اسان کائون نه ڀلا. ها اهو اهو ئي ڪڍ ڳاڙهو ڪٽي ڪٽي ڏيندي. ها ته پوء ڪٽ ڪٽ ها ها ائين ڪر. اڇا انهي کي هٿ سان کائبو يا ڪانٽي سان؟ معنيٰ ڪانٽا اٿئي؟ ادا 30 روپيا منهنجي کيسي ۾ ڏس 30 روپيا آهن صحيح سڀ ڪڍ پوء ڏس. ها بسم الله بسم الله ٿيندا ها ٿي ويندا نه پوء بس کيسي ۾ رکي ڇڏ. اڙي پوء کيسي ۾ وجهه نه. پنهنجي کيسي ۾ وجهه نه. دوڌ نه ڪر نه. واهه واهه. هڪڙا صوف وري هو ڦڪي رنگ جا آهن اهي بيڪار آهن. هي جيڪي ڳاڙها هوندا آهن نه اهي لاجواب آهن. هي آ ڪمند. ها ۽ هيڏي وري جيڏي مهل اسان ڏسون ٿا ته اهي ساريون آهن. ها اهي لڻجن پيون اڄڪلهه يا اڃا دير آهي انهن ۾. مصالحو ڪهڙو آ؟ کائي به سگهو سائين لوڻ آ مصالحو چاٽ هوندو آ وري اهو اڄ مون کان وسري ويو نه ته آڻيندو آهيان مان چاٽ. اڇا. پر آهي هن ۾ لوڻ. ها ها کائڻ ۾ ڪيئن آ؟ صحيح آ. سٺو آ نه؟ کائڻ ۾ فرسٽ ڪلاس. واه واه.